وائرس پوري ملڪ جي معيشت کي سخت نقصان پهچايو آهي، هر شعبو ان سان سخت متاثر ٿيو آهي. سنڌ حڪومت پاران وائرس جي پکڙجڻ کي گهٽ ڪرڻ خاطر ڊگهو لاڪ ڊائون ڪيو ويو، جنهن ڪري واپاري، مزدور توڙي هر طبقي سان واسطو رکندڙ عوام مصيبتن جي ور چڙهي ويو. ملڪ جي معيشت ۾ مک ڪردار ادا ڪندڙ مهاڻا جيڪي گرمي، سردي توڙي طوفاني هوائن باوجود درياء ۽ سمنڊن جو سينو چيري رات ڏينهن مڇيء جو شڪار ڪري نه صرف پنهنجو ۽ پنهنجي ٻچن جو پيٽ پالين ٿا پر اتي انهن جي سخت پورهيي سبب سنڌ جي معيشت کي به ٺاهوڪو ٽيڪو ملي ٿو. ڪورونا وائرس سبب ٿيل لاڪ ڊائون انهن مهاڻن کي لڳ ڀڳ ٻن مهينن تائين بيروزگار ڪري ڇڏيو، جنهن ڪري مهاڻا عيد جون خوشيون به ملهائي نه سگهيا. ابراهيم حيدري واري علائقي سميت ساحلي پٽي ۾ رهندڙ مهاڻا عيد ڏينهن به مڇي ماريندا رهيا، جيئن پنهنجو ۽ سندن ٻچن جو سولو گذر ڪري سگهن. مهاڻن جو چوڻ آهي ته لاڪ ڊائون سبب ٿيل بيروزگاري سندن گهرن جا چلها ٿڌا ڪري ڇڏيا، ان ڪري هو عيد ڏينهن گهمڻ ڦرڻ بجاء پنهنجي لانچن، ٻيڙين وسيلي سمنڊ ۽ دريائن ۾ مڇيء جو شڪار ڪري پنهنجي مزدوري ڪندا رهن ٿا. ماضيء ۾ هميشه عيد ڏينهن تي مهاڻا پاڻ ۽ پنهنجي ٻچن سان گڏ هوڙن ۽ ٻيڙين کي سينگاري ڀرپور عيد جون خوشيون ملهائيندا هئا پر وائرس سبب لاڳيتو بيروزگار هجڻ ڪري هن ڀيري مهاڻا هوڙن کي سينگارڻ ته پري رهيو پر پنهنجي ٻارن لاء نوان ڪپڙا به وٺڻ کان عاجز آهن. اسان الاهي ٽائيم ادا ڪري هي مزوري ڪريون پيا اسان کي جيڪو گذارو ڪريون ٿا ڪڏهن ملي ٿو ڪڏهن نٿو ملي سمجهي عوام ته اسان لاء ڪين نٿي ڪري هي بندگيري ٿي پوء اسان بيڪار ٿي وياسين بک مئاسين پئي ڪير اسان کي امدادي ڪير نٿي ڏني پوء اسان غريب ماڻهو گذر ڪريون پيا هي ڪنڊا اچن ٿا ڇا ڪريون راشن وغيره مليو ڀلا راشن واشن اڃا هٿ ناهي پيو گاڏي عوام کي سڻايون پيا راشن ملي پيو هي ملي پيو تنهن ۾ ئي اسان کي مزوري ڪرڻي پئي ٿي اسان کي. عيد جي توهان ڪهڙي تياري ڪئي آهي؟ عيد جي چالو ٿيا پيا آهيون گذر ڪريون پيا ٻيو الله جي آسري آهيون ٻيو ڪو. عيد جو مزو هي آهي ڪه ڌنڌو هوندو ته مزو ٿيندو ڌنڌو نه هوندو ته مزو نه روزگار گهٽ آهي هاڻي. لاڪ ڊائون دوران ڪيترو وقت توهان بيروزگار رهيو؟ اسان ٽي مهينا بيروزگار رهيا ٽي مهينا. ٽن مهينن ۾ توهان ڪا مڇي وغيره نه نه نه. ويٺا آهيون. هونء مهيني ۾ ڪيتري تائين توهان کي ملي ويندي آهي مزدوري؟ هونء ته مزدوري مهيني ۾ 25 هزار ملن ٿا 30 هزار ملن ٿا مهيني ۾ هينئر بلڪل ڌنڌو ناهي. گذر سفر ائين ٿيو پيو ڪڏهن هڪ هڪ جوان ويندا هئاسين ٻه سو ملندا هئا سو ملندو هو ٽائيم پاس ڪندا هئاسين. هتي جيڪو آهي سو ماڻهو پاڻ جي ٻچن کي نٿو لٽا وٺي ڏي ته پنهنجي لاچن کي يا هورن کي ڪيئن سينگاريندا ٺيڪ آهي نه باقي اها آهي ڪه هاڻ لاڪ ڊائون هٽيو آهي ته ٿورو گهڻو اسان کي محسوس ٿيو آهي ڪه ها ٻچن کي اسين جيڪو آهي پيٽ پاري سگهون ٿا عيد ته پري جي ڳالهه آهي نه ته ان جيڪو آهي پيٽ ۾ ان ويندو ته ڪيئن اسان جون اکيون کلنديون شري جيڪو آهي جي اتي چيئرمين ئي آهن اتي ڪير به اتي مائگرن کي جيڪو آهي خاص ڪري حيدري آهي لٺ بستي آهي اسان جو جيڪو آهي ريڙي آهي اتي ڪير به فشري جو نمائندو به ڪونه آيو آهي نه اسان کي ڪو راشن ڏني آهي نه اسان لاء ته ڪوئي امداد اسان کي جيڪو ڏني آهي ڪهڙي ڪو به ڪونه ڏني آهي ڪهڙي به نه. گورنمينٽ به سکڻا اعلان ڪري ٿي ڀئي 12 هزار ماڻهن کي ڏينداسين پر مليا ته ڪنهن کي به ڪونه آهن اگر جي 5000 ماڻهو آهن ته هڪڙي هزار ماڻهو کي مليا آهن بس باقي ويچارا سڀ ائين ئي بيروزگار هلين پيا سمجهي اگر گورنمينٽ به ان جي لاء ڪجهه سوچي نه باقي اسان جا وزير جيڪا ويٺا آهن رڳو پنهنجي کاڌي وارا آهن بس هو پنهنجي ئي پيا ڪن سمجهي لاڪ ڊائون لاڪ ڊائون ڪجا آهي ڪهڙي بيماري آهي هتي تو هيڏي پهرين سروي ڪري ڏس ڪو هڪڙو ماڻهو به اهڙو به بيماري ۾ ڪڍي ڏيکار هو پنهنجي لاء سڀ ڪن پيا ڪو عوام جي لاء ٿوري ڪن ٿا. سلائي ڪرڻ وارا جيڪا درزي آهن اهي صرف دڪان بند آهن اهي ويٺا آهن ٻاهر ۽ ماڻهو ڪافي جيڪو سو مايوس ٿي چڪا آهن ڪي جيڪو سو انهن کي خبر آهي بيروزگار ان کان علاوه توهان ڏسندا جيڪي سنڌ حڪومت آهي لاڪ ڊائون ته لڳائي ڇڏيو پر هنن جي جيڪي مالي مدد هئي اهو ڪون ڪئي بلڪل توهان ڏسو ڪجهه نه هي فشرمين ڪوآپريٽو سوسائٽي جي ذميداري هئي ڪي مهاڻا جيڪو انهن کي سالانه 20 ارب روپيا ٽيڪس ڏين ٿا ته انهن کي کپي ها ته هنن مهاڻن جي جيڪو ان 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 وقت ۾ انهن جي مدد ڪئي وڃي انهن جي گهرن تائين راشن پهچائين انهن کي هر مهاڻن کي ڏھ ڏھ هزار روپيا جيڪو سو ڏنا وڃن جيڪو پنهنجي جيڪو سو عيد ڪين وڃي پر ان فشرمين ڪوآپريٽو سوسائٽي جيڪو سو ائين ڪون ڪيو. نه وزيراعظم جيڪي 12 هزار روپيا ڏنا آهن ته اهي ڀلا مهاڻن کي مليا؟ هو جيڪا ڪافي ماڻهن کي ابراهيم ادري ۾ مليا آهن ڪافي ماڻهن کي نه به مليا آهن. جيڪو سو هو ته صرف هڪڙو ڊاء ڊوء ڪي ڀائي ملندا الائي نه ملندا انهن سان ڇا ٿيندو معنيٰ هي ته اڄ ٽيون مهينو ٿي ويو جيڪو لاڪ ڊائون ۾ جيڪو مهاڻا جيڪا هن سڄي سنڌ جا جيڪا مهاڻا آهن بيروزگار. نه جيڪڏهن وزيراعظم 12 هزار جيڪي هيا اهي ته هر ميسيج تي آساني سان ملن پيا پوء گهڻي تڪليف ٿئي پئي پئسا وٺڻ مهل پر اهي هڪڙا ملن پيا ته عيد جي حوالي سان ٻارن جا ڪپڙا يا اهي ته وٺي سگهن پيا نه. نه اصل ۾ هيئن آهي نه ڏس نه لاڪ ڊائون جيئن لڳو ته اهو عيد لاء ڪري ڪونهي هنن جي گهرن ۾ راشن ڪونهي هنن جي گهرن ۾ کيڻ لاء ڪونهي هنن 12 هزار رپيا وٺي جيڪو تو ڪي اهڙا ماڻهو پيا جيڪو ڏس نه گهر جا اگر 12 افراد آهن 15 افراد آهن ته جيڪو تو اهي سمجهو ڪي اهو ته پنهنجي ٻارن جي ڪين يا عيد جي ڪين. مهاڻن جي پورهيي سبب اربين رپين جو ٽيڪس ڪمائيندڙ سنڌ حڪومت توڙي لکين رپيا ڪمائيندڙ ٺيڪيدارن به ڏکي وقت ۾ مهاڻن جي ڪا به سار نه لڌي. مهاڻن جو چوڻ آهي ته وزيراعظم پاران اعلانيل 12 هزار واري امداد به کين نصيب نه ٿي. مهاڻا اها به دعويٰ ڪن ٿا ته ساحلي پٽي ۾ ڪورونا وائرس بابت جيڪي به ٽيسٽون ڪيون ويون پر ڪو به مهاڻو پوء عورت هجي، مرد يا ٻار ان وائرس کان محفوظ آهن جنهن ڪري هو سمجهن ٿا ته وائرس جهڙوڪر آهي ئي ڪونه. هو سمجهن ٿا ته وائرس جون افواهون پکيڙي سندن روزگار کي بند ڪيو ويو. ها نه يار غريب ماڻهو آهيون ڪيترو اسان کان عيد بيد ڪونه ٿي لڳي وري به ٽپڙ کڻي آيا آهيون جيڪا لاء خرچو وڏو آهي نڪري وري به وڃون ٿا ٻاهر تي عيد ٻاهر وڃي ڪنداسين تڏهن وري عيد کي پويان اينداسين پوء اسان جي ٻچن لاء روزگار ڪري ويندا. ٻاهر مطلب ڪاٿي؟ ٻاهر سمنڊ. مطلب توهان سمنڊ ۾ هليا ويندؤ مڇي مارڻ جي حوالي سان پوء توهان جي واپسي وڃي ٿيندي الاهي ڏينهن کان پوء ته توهان جي عيد به جيڪا اها سمنڊ ۾ ئي گذرندي. ها عيد به سمنڊ ۾ گذرندي 20 ڏينهن کان پويان واپسي ڪلهه اسان جون لانچيون آيون آهن ٽي چار پهرين به ڊاڪٽري ڪرايو ٿي وري به چوندا ڊاڪٽري ڪرائي پوء اسان لانچ ڪرائي ٻه ڏهه چڪر ڊاڪٽري ڪرايو ٿي الله پناهه ڏي ڪنهن ماڻهو مان اهڙي خامي ڪونه نڪتي آهي صحيح لڳا چوندا ته تان پنهنجي ٽيسٽ ڪرايو ٽيسٽ ڪرايو ها ٽيسٽ ڪرايو ٿي ٻه چڪر ٽي چڪر ڪرايو ٿي هاڻي ته سيف آهن ماڻهو پوء به اسان ڪالهه انتظار ڪرائي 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 آيا آهيون مال بال لاء سڀاڻي وري به اسين جيڪو روانگي آهي واپس مطلب توهان جو چوڻ آهي ته هاڻي لاڪ ڊائون ته ڀلي ختم ٿيو آهي پر پوء به توهان جي لاء اڃا به رڪاوٽون آهن جو توهان سمنڊ ۾ وڃو مڇي جي پويان مڇي مارڻ وڃو ٿا ته توهان جي لاء ڪورونا جي ٽيسٽ جي فشري يا ان قسم جون رڪاوٽون. مارڪيٽ وارڪيٽ بند ٿيو وڃي پوء اسان جو وڏو نقصان آهي مارڪيٽ چالو هوندي نه اسان جو نقصان ڪونه ٿيندو مارڪيٽ بند ٿي وئي اسان جو وڏو نقصان آهي يار. مطلب عيد سادگي سان اڳ ۾ ڪڏهن ڪا اهڙي عيد توهان جي گذري آهي جنهن ۾ توهان ائين ڏکن سورن ۾ عيد گذاري هجي؟ نه نه الله شال پناهه ڏي عيد سڀ خوشين سان ڪيوسين هي عيد جيڪا آهي نه سڀ تمام ڏکي آهي. هير صرف اٺ ته ڏھ ڏينهن ڪڍي سمنڊن ۾ آيا آهن هير ڇا لاء ڪري آيا آهن ڪي ڀئي اسين اچون ۽ ڪيئن نه ڪيئن اسان جي ٻچن کي روزگار ملي جيڪو اسان جي ٻچن کي اسين ڪجهه ٻه ٽي ڏوڪڙ ڏئي وري اسين ٻاهر وڃون جيڪو آهي نه عيد به مزدوري لاء ڪري عيد به جيڪو آهي سي لانچون آيون آهن عيد به غريب ٻاهر وڃي ڪيندا صرف ٻچن کي خوش ڪري لاء ڪري آيا آهن ڪي ڀئي اسين آيا آهيون ٻه ٽي ڏوڪڙ ڏئي وڃون ٿا ڪي ائين لٽا وٺو ڪي راشن پاڻي وٺو تيلا ڪري صرف ئي آيا آهيون وري صبح جو جيڪو آهي سي برفون چاريندا تيل چاريندا وري غريب ماڻهو مزدور ويچارا هليا ويندا ٻاهر عيد ٻاهر ڪڍي اچي ايندا اها آهن جي ڳالهه. ٽن مهينن کان سمندر مان ڪشتيون هوڙا لانچون اچن پيا اڃا تائين ان رب جي حڪم سان ڪنهن به قسم جو اهڙو ڪو به چاهي فشري هجي چاهي ابراهيم حيدري هجي چاهي نئين فشري چشما ڳوٺ هجي سمندر مان ايندڙ ماهيگير کي اڃا تائين اهڙي ڪا جيڪو سو رپورٽ نه پوء اڳتي توهان کي نيوي وارا ڇڏين ٿا مهاڻن کي اندر وڃڻ جي لاء ته انهن کي رڪاوٽ نه ٿا وجهن ته ڀا توهان پنهنجي ٽيسٽ تقريبن ڪرايو يا هي هو. تقريبن سائين 50 ڏينهن تائين ته ماهيگير ڪو درياء ۾ وڃي نه ٿي سگهيو هاڻي هي 15 ڏينهن ٿيا آهن ماهيگيرن کي اجازت ملي پئي اهو به ميڊيڪل ڪرائي وغيره هو جيڪي فارملٽي گورنمينٽ جي طرفان آهي اهو پوري ڪري ان کان پوء جيڪو سو انهن کي ڇڏين پيا. انهن جي لاء ڪا ٽيم ويهاريل آهي جيڪا ان جي ٽيسٽ وٺي؟ ها اتي ڊاڪٽرن جي ڪا ٽيم آهي. اڇا اها ڪاٿي ڪهڙي جاء تي؟ اهو ايم ايس آفيس ۾ ويٺي آهي. اڇا اتان ٽيسٽ ڪرڻ کان پوء مهاڻو پوء پوء ماهيگير ٻاهر وڃي ٿو. سمنڊ ۾ پنهنجي ها مزدوري جي لاء چوڻ جو مڇي مقصد جي پوء ماهيگير حڪمرانن سان هر لحاظ تي تعاون ڪري پيو ته ڪجهه ته حڪمرانن کي به هئڻ کپي ته ماهيگيرن سان به ته ڪجهه تعاون ڪن. هاڻ لاڪ ڊائون جا فشري جا گيٽ بندا پيا آهن ماهيگير ويچارا اتان مزدوري ڪري اچن ٿا هتي ته انهن جي مال جي داد رسي نٿي ٿئي اهي ريٽ نه آهن اهي انهن کي انهن جو اهو حق ملي ڪونه پيو ڇو مارڪيٽ بند آهي فشري بند آهي. ۽ ماهيگير اهو ئي پيڙا ۾ آ. هونء هتان مڇي توهان جي ملڪ کان ٻاهر به وڃي ٿي. سائين پاڪستان جي مڇي دنيا جي ڪيترن ئي ملڪن ۾ وڃي ٿي. توهان ٿائلينڊ، بينڪاڪ، هانگ ڪانگ، چين ويندي آمريڪا تائين پاڪستان جي فشز جيڪي آ سو وڃي ٿي. حال اهڙا لڳا پيا آهن لاڪ ڊائون جي وجه سان سمجهي لئه نه هتي ڪم ڌنڌو آهي مطلب هير مس مس مطلب جين تين گذارو هلي پيو. نه گورنمينٽ مان به جيڪو چيو مطلب ٻارهن ٻارهن هزار هر اين آء سي ڪارڊ تي پئسا ملندا هو به ڪون مليا مطلب هتي ڪجهه به ڪون مليو باقي راشن مليو سي به ٻيا ورهايو هو مليو آهي راشن. ها ته عيد ۽ دريا جو ڌنڌو به نه هي وڳائين. نه توهان جو پيء جيڪو آهي ان توهان کي ڇو ڪپڙا نه وٺي ڏنا؟ ڌنڌو نه پئسا به گهر ۾ نهين. ماهيگير جيڪو غربت جي زندگي گذاري رهيا آهن ۽ انهن جا ٻچا بکون ڪاٽي رهيا آهن انهن جي اڄ عيد جو ڏينهن عيد جي ڏينهن اڄ اهڙا اهڙيون فيمليون جيڪا آهن انهن جي گهر جي اندر اٽو کيڻ لاء ناهي انهن جا ٻچا عيد جي ڪپڙي کان محروم آهن خدارا اهو ظلم نه ڪريو اسان جي ماهي اچو آئون جيئن منهنجي دل جي اندر خوف خدا آهي آئون جيئن خدمت ڪريان پيو ماهيگيرن جي انهي طريقي سان جذبن سان گورنمينٽ سنڌ کي به کپي ۽ ٻيا جيڪا ادارا آهن فشرمين سوسائٽي انهن کي به کپي ڪي ائين ماهيگيرن جي خدمت ڪريو ان کي علاوه جيڪو انڊيا ۾ جيڪو ماهيگير قيد آهن هڪ سو پنج ماهيگير اسان جا انڊيا ۾ قيد آهن ان کان علاوه نون 99 جي طوفان ۾ 305 ماهي 350 ماهيگير جيڪي لاپتا ٿيا جيڪي ساحلي پٽي جا انهن جو اڄ ڏينهن تائين ڏسو ئي پتو ڪونهي ان لاء به اسان کي مطلب ادارن کي ٻين کي ان کي اچڻ کپي انهي ماهيگيرن جي خدمت ڪرڻ کپي. لاڪ ڊائون بعد مهاڻا مڇي مارڻ لاء وڃڻ کان اڳ خصوصي ٽيم وٽ پيش ٿي پنهنجي ڪورونا وائرس واري ٽيسٽ ڪرائين ٿا جنهن بعد کين سمنڊ ۾ وڃڻ جي اجازت ملي ٿي. مهاڻن اهي به دانهون ڪيون ته ايڏي تڪليفن باوجود جڏهن هو مڇي ماري موٽي اچن ٿا ته ان مڇيء جو کين اجورو نامناسب ملي ٿو. هو چون ٿا ته سخت تڪليفن بعد هڪ هڪ مهيني تائين هو سمنڊ ۾ رهن ٿا ۽ سخت تڪليفن باوجود جڏهن مختلف قسمن جي مڇيون جيڪا آهي اها شڪار ڪري جڏهن هو پهچن ٿا ۽ ان کي جڏهن منڊيء ۾ آندو وڃي ٿو يا فشريز کاتي کي ڏني وڃي ٿي ته اتي کين اهو اجورو نٿو ملي جيڪو لاڪ ڊائون کان اڳ کين ملندو هو. سندن چوڻ آهي ته اجوري جي طلب ڪرڻ تي کين ٻڌايو وڃي ٿو ته مارڪيٽون بند آهن، لاڪ ڊائون سبب گاڏين جي جيڪا آمدرفت آهي اها بند آهي جنهن ڪري سندن مڇي عالمي مارڪيٽ تائين به پهچي نٿي سگهي جنهن ڪري کين اجورو به اڌورو ملي ٿو. انهن مطالبو ڪيو ته هو اڳ ئي لاڪ ڊائون سبب بيروزگاري جو ڌڪ پچائي ويٺا آهن کين پنهنجي مڇي جو اجورو مناسب ڏنو وڃي.